اهو ماڻهو. ها. هن جي دروازي تي اليڪشن جي دوران سياستدان آيا، هن کان پڇيائون تنهنجو پيء پيپلز پارٽي ۾ آ مسلم ليگ ۾؟ هن چيو ته ابو باٿ روم ۾ آ. اي توبه ڪر، همراهه کان موبائل کسي ويا، هي وري انهن جي ڪڍ ڊڪندو پيو وڃي، مان چيومانس ڪاڏي ٿو وڃين؟ چي موبائل کسي ويا. مان ادا هٿين خالي نه ويندو ڪر، ٻه ڪلو انب کڻي ويو اٿم. هي وري اهڙو ماڻهو جيئن شادي ٿيس ڪنڊ ۾ وڃي ويهي رهيو. گهرواريء پڇيس ڇا ٿيو؟ چي مان توبهه ڪئي آ شاديء کان پوء غلط ڪم ناهي ڪرڻو. جهاز ۾ پهريون دفعو ويٺو ته پائلٽ چيس ته هي توهان کي رستو ڏٺل آ؟ چي ها. چي هيڏانهن نه هلجو هيڏانهن رش اٿو. هو پنهنجي نه ٻڌائجانء ڳالهه. پهريون دفعو جهاز ۾ ويٺو، جهاز اڃا رن وي تي هلي پيو، اٿي بيهي رهيو. اها ڪهڙي آرام پائي آ؟ سڀ پريشان ٿي ويا، ڇا ٿيو؟ چي پئسا باء ايئر جا ورتا ته وٺي باء روڊ ٿا وڃو. دوست گذاري ويس، دڪاندار ڏي آيو، چي يار ڪفن ته ڏي، چي ائين ڪفن ڏنئي، چي هي ڏس، چي هن ۾ ڪلر ڏيکار. ڀائي ڏس ڪهڙا چرچا هڻندو پيو. ها باقي. ڀائي ها شرم نٿي ڇورا. ڪچا ڪچا. پوء ڇا آهي ماسي ڇو ٿي ڇي گهٻرائي. ڀيرو ڀڃي وڃجانء. ماسي ٿورو وڃي ته اڳيان ٿا وڃون. ڀيرو ڀڄ. ابا الاهي اتي. ڀيرو ڪجي. ماسي تنهنجي ته شيو نڪري آئي آ. ڇا ڪيون ابا فيڊنگ نه ڪرائي خوش هجي ابا ڀيرو ڀڄ. بس مهرباني آ جي. الاهي اتي. 10,000 ڏنيون وڃن. ها ڳالهه ته. 10,000 ڏنيون وڃن ابا. ڇو؟ نه بچندي. بس مان نه بچي ٿي مانء ابا. بس هلي پئو تنهنجي به ضرورت ناهي هاڻي. بس تنهنجي مهرباني ابا ڀيرو ضرور ڀڃجانء. ها ڀيرو ڀڃجانء. الاهي اتي.